بلوچستان اکیڈمی آف سائنسز اینڈ ریسرچ کوئٹہ چیردستیہ اکیڈمی ادبیات ہمرداریہ سیشنبے روچہ اسلام آباد بلوچستان نامدار شاعر نبشتہ کار سیاستدان میر گلخان نصیر بابتہ یارجان بادینی ردوبنداتنگ کتاب میر گلخان نصیر a visionary poet and dedicated nationalist and humanist دیمدرائی دیوان برجمدارک بتگ دیوان پاگواجہ اردو زبان نامدار شاعر افتخار عارف بتگ و بلوچستان پیسرنگ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ خاصی مہمان بستارہ دیوانہ ساڑی بتگ گو دیوانہ تران کنانا افتخار عارف ڈاکٹر عبدالمالک بلوچ چیئرمین ہیومن رائٹس کمیشن آف پاکستان حارث خلیل پروفیسر واحد بزدار یارجان بادینی یاسمین لہڑی ڈاکٹر ضیاء الرحمن و پروفیسر حفیظ جمالیہ تران کنانا گشتگ گلخان نصیر یک مدن بستاری شاعری بوگا عبید سیاسی بصیرت داروں کی راشونی ہم بتگ و آ مظلوم و زیر دست محلوق توار بتگ آیتیوں کی شاعری چوتی ڈیہا گوم مہر و دوستی چکارنت چناہا وط یک سردار خاندان یا گو سیادی داروں کی بتگ بلے مدام سرداری و نوابی ہلاپ آیا گپ چتگ دیوانہ تران کنانا آیا گشتگ کہ میر گلخان نصیر یک انچے شاعر کے مدام مردمانی دلاں زندگ مانیت پرچہ کہ میر صاحب شاعری بلوچستان و بلوچستان مظلوم محلوق کے توار بتگ ڈاکٹر عبدالمالک بلوچ گشتگ مبائد وتی محسنہ مدام یاد بکنی کہ اشا قید و بندے سکی و زحمت سگتگنت بلے وتی اصولی موقفہ چھ کدی پدکن زندہ بتگنت گشتانگ دیوکاں یارجان بادینی اے جہد باساڑا تگ و گشتگ آئیہ ای کتاب نوشتہ کنگا تہنا یک ادارہ کار کتگ دیوانہ زندے جتا جتائیں پیڑا سیادی داروں کے محلوق مزنی کچیا باہر زرتگ وش نیوز اسلام آباد